تفردہ۔ صلوات بابا۔ تمام حاضرین، سادات اور مومنین، پاکاں دے پاک ذکر جتنا چہرے تشریف فرما ہن، دعا ہے کہ رب العالمین قدم قدم تے اجر عظیم۔ بانیان مجلس، معاونین اور منتظمین دی اس سال دی محنت کریم رب اپݨی بارگاہ اقدس شرف قبول ہے۔ اے ویڑھے، اے وستیاں، آستانے، تالے اور اے تمام دے تمام چہرے تا قیامت آباد اور روشن رہے۔ دعاواں دی قبولیت واسطے صلوات با آواز۔ اشتہار ٻاہروں لڳا ہویا ہے، میں ول وی گزارش کریندا پیاں کہ انشاءاللہ بشرط زندگی آوݨ والا محرم ٹائم 8:30 وڄے دا رات دا انشاءاللہ حاضری ہوسی ایں مقدس مقام تے۔ سلامت رہو۔ ہاں، انشاءاللہ 16 شوال بستی اتلیرا ہر سال مجلس ہوندی ہے، او وی میں انشاءاللہ حاضر تھیساں۔ دامن وقت تھوڑی اتنا وسعت نہیں کہ گھنٹے دی یا 45 یا 40 منٹ دی مجلس تہاکوں سݨاؤں۔ جیویں کہیں زین چھوڑیے، لاشاں سدھیاں کہیں نہیں کیتیاں۔ سائیں، جیویں کہیں زین چھوڑیے، دفن کفن، او ہک علیحدہ ڳالھ ہے۔ لاشاں سدھیاں، یعنی کوئی ایں جھائیے تاں ایویں پیا رہے۔ میں نہ کراں۔ دفن، بسم اللہ، دفن کفن۔ میں نہ کراں، میں دہرا ݙیندا، بسم اللہ۔ اچھا، میں ول گزارش کر ݙیندا۔ میں کہ جیویں جو کہیں زین چھوڑی ہے، غریب اتنے ہیں۔ اچھا، چلو ٹھیک ہے۔ جیویں کہیں زین چھوڑی ہے، غریب اتنے ہیں کہ دفن کفن تاں دور دی بات، کہیں لاشاں سدھیاں نہیں کیتیاں۔ کہیں دا مقصد کیا ہے بھائی؟ شاہ صاحب قبلہ، اگر امیر بندہ زین توں زمین تے آوے، ویسے انداز ہک ہے، غریب گھوڑے توں لاہوے، انداز ہک ہے، لیکن کربلا دے مسافریں دے رنگ الگ ہیں۔ کوئی کھڑے ہوئے گھوڑے توں لتھے، کوئی بھڄدے گھوڑے توں لتھے، کوئی کوچ اچ ہتھ پا تے لتھے، کوئی بغیر ہتھاں دے لتھے۔ بسم اللہ، کوئی، بسم اللہ، میں نہ کراں، کوئی کھڑے گھوڑے توں لتھے، کوئی بھڄدے گھوڑے توں لتھے، کوئی کوچ اچ ہتھ پا تے لتھے، کوئی بغیر ہتھاں دے لتھے، کوئی گھوڑے دی کنڈ توں لتھے، کوئی پیو دے ہتھاں توں لتھے۔ لیکن بسم اللہ، لیکن جنازے سدھے کہیں نہیں کیتے، دفن کفن کہیں نہیں ݙتا۔ والد محترم جملہ فرمیندے ہن، بہت بڑا دردناک۔ محرم دی ترتیب وچ اے مضمون قل خوانی تے او پڑھدے ہن، اور میں وی قل خوانی دی مجلس تے اے مضمون پڑھداں۔ میں لفظ انہاں دا بیان کراں۔ او فرمیندے ہن، دفن کفن ݙٹھا کرو، کہیں مقام تے پہنچو نا، بندے ہݨ تاں جنازے دے ٹائم کوں ݙیکھ کے پہنچدن، پہلے بندے جنازے توں پہلے پہنچ ویندے ہن۔ او فرمیندے ہن کہ تݙے تے ٻہوں بندے ٻیٹھے ہوندن، جیڑھا بندہ قبر کھٹݨ ویندا پیا ہووے، کافور گھنݨ واسطے، ٻیر دے پناں واسطے، یا جیڑھا بندہ کفن دفن دا انتظام کرے، او تعلق دار نہیں ہوندا، او سکا ہوندے۔ یعنی رشتے دار دفن کریندن۔ ول او جملہ فرمیندے ہن، حسین کوں کون دفن کرے ہا؟ کوئی ایندا سکا ہا، نہ ماں دی بھیݨ ہس، نہ ماں دا بھرا۔ حسین دنیا دا او غریب، حسین او غریب ہے، نہ ماں دی بھیݨ، میں نوکر ہاں۔ نہ ماں دی بھیݨ، میں نوکر ہاں۔ بسم اللہ، میں نہ ماں دی بھیݨ ہس، میں نوکر ہاں۔ نہ ماں دی بھیݨ ہس، نہ ماں دا بھرا ہس۔ کون دفن کرے ہا؟ کہیں دفن نہیں کیتا۔ جئیں دفن کرݨا ہا، او شام ٹر ڳئے۔ سر بریدہ لاشہ شبیر دا جے تئیں بالائے زمین رہ ڳئے، او تئیں قرآن پڑھے۔ قرآن میݙا مولا سر بریدہ لاشہ قرآن پڑھیا۔ اے نہیں جو صرف جنازہ، سر وی قرآن پڑھدا ڳئے، جنازہ ہی قرآن پڑھدا رہ ڳئے۔ جیڑھے پاسے دی ہوا چلے ہا نا، 3، 3 میل علاقہ معطر تھی ویندا ہا۔ جیویں جیویں ٹائم گزردا ڳئے، خوشبو ودھدی ڳئی ہے۔ 10 محرم کوں کجھ ہئی، 11 دی رات اوں توں ودھی کھڑی ہئی، 11 دے ݙینہہ معلوم تھیندا ہا 1,24,000 نبی آئے ودن، 12 کوں ایویں معلوم تھیندا ہا مصطفیٰ دا تخت ہیں جنگل اچ لڳا ہویا ہے۔ میں ہک حدیث سݨاواں چا، میں ہک حدیث سݨاواں چا، ہک حدیث سݨاواں چا۔ حضور نے فرمائے، حسن تے حسین ہن تاں جنت دے ݙو پھل، اللہ میکوں اتھائیں عطا کر ݙتے، یعنی اے جنت دے پھول ہن۔ ݙوجھا لفظ، اے مخدومہ دے کھیر دی تاثیر ہئی۔ اے جیڑھی خوشبو ہئی، یا جنت دی خوشبو سمجھو، یا سائݨ دے کھیر دی تاثیر۔ 12 محرم دی ڈھلدی دیگر ویلے ابھے دی ہوا چلی کھڑی ہئی، لمے آلے پاسے خوشبو ہوا نال ویندی پئی ہئی۔ ہک یمن دا قافلہ ہے، جیڑھا یمن دی منڈی وچوں عطر تے کستوری دے اٹھ لݙا کے شام دے بازار ویچݨ ویندا پیا ہا۔ ہین غیر مسلم نصرانی، سردار زادی عورت ہئی، کربلا توں 3 میل دور ودے ہن تے مخدومہ دے چن قرآن پڑھے۔ حسین دے لفظ دوش فضا کوں مسخر کر تے تحلیل تھن۔ لفظ خوشبو بݨ تے جݙاں اوں قافلے نال ٹکرائن نا، سردار زادی عورت ہئی، مہاری کوں آہدی ہے، چاچا اٹھیں دیاں قطاراں روکو، جنگل اچ کوئی وݙا وپاری آیا ہویا ہے۔ آپاں وی تاجر ہیں، آپاں وی تاجر ہیں، لیکن جݙاں کربلا دے جنگل اچ تاجر آیا ٻیٹھے، میں نوکر ہاں، آپ میں نوکر ہاں سئیں۔ جیڑھا کربلا دے جنگل اچ تاجر آیا ٻیٹھے، بسم اللہ، جیڑھا ایں پاسے تاجر آیا ٻیٹھے، کربلا آلے پاسے، ڄلو ݙیہدے ہیں، میل تے ہے، 2 میل تے ہے، 3 میل تے ہے، اڄاں ہے تاں دور، لیکن اوندے کول اتنی قیمتی خوشبو ہے کہ اے خوشبو ختم تھی ڳئی ہے جیڑھی میں نال چائی ٻیٹھی ہاں۔ ڄلو عطر تے کستوری توں مل گھندے ہیں۔ لوکیں آکھے، بی بی عطر کستوری نہ ݙیوے تاں ول؟ او آکھے، تاجر کوں منافع چاہیدے، میں منہ منگیا منافع ݙیساں؟ او آکھے، بی بی منہ منگے منافع دے باوجود ہی تاجر دی طبیعت نہ منے تاں ول؟ او آہدی ہے، چلو نہ ݙیسے نا، چیز اوندی ہے۔ لیکن ہر معاشرے دے وچ عورت دا احترام ہے۔ جئیں کرسی تے تاجر ٻیٹھا ہوسے، میں مٹی تے ٻہہ تھیساں۔ میں اپݨے سر دی چادر لہا اوندے قدمیں تے سٹیساں۔ محبت تے آکھساں، عطر کستوری نی ݙیندا تاں لکھ ݙے کتھوں گھن آیا ہیں، میں ولدے سال اتھاؤں گھن آساں۔ یارو، کوئی پتہ نہ ہا کہ زہرا دے کھیر دی تاثیر ہے۔ کوئی میں نوکر ہاں، میں نوکر، اے دنیا دا مال نہ ہئی، میں نوکر ہاں، اے سائݨ دے کھیر دی تاثیر ہئی۔ سردار زادی آہدی ہے، نہیں، قافلہ ایں پاسے موڑو۔ قافلہ موڑے نے، کربلا توں ترائے ٹٻے دور ہن، نصرانی ہن، عیسائی ہن۔ سردار زادی عورت ہئی، ترائے ٹٻے دور ہئی، آہدی ہے، نخوا ناقتی، قافلہ روکو، محمل ٻلہاؤ۔ اڳاں تے ٹر تے ویندی آ۔ میݙا دل آہدے میں سوار تھی تے نہ ونڄاں۔ ایندا ٹر تے ونڄݨا میݙے علماں والے کوں ایݙا پسند ہے۔ اپݨی قبر دے مجاور کوں آہدے، ہݨ جیڑھا ہی آوے، ایویں ٹر تے آوے۔ ایں دھرتی دے اتے ساݙے پہلے مہمان جیویں ٹر تے آئن، یا کوئی ولا مارے، ایں پاسوں آندے تاں ٹر تے آوے۔ عورت لہہ کھڑی ہے، عورت ٹری ہے، 70 باڈی گارڈ جوان ایندے نال ٹرین۔ ہتھ جوڑ کے آہدی ہے، چاچا، تساں نہ ڄلو، میں چار ٻانہیاں گھن ویندی ہاں۔ انہیں آکھیا، بی بی، تاجر اکیلا نہ ہوسے، اوندے پتر ہوسن، بھرا ہوسن، اوندے نگران تے غلام ہوسن۔ توں عام قبیلے دی نہ، ساݙے سردار دی دھی ہیویں۔ کہیں دے سردار دی دھی غیر مجمع اچ ونڄ کھڑے، وقار مجروح تھیندے۔ ساکوں نال گھن تے ڄل، ٻانہیاں گھن تے ویندی ہیں۔ بابے ہوری پڑھدے ہن، عورت رو تے آہدی ہے، چاچا میݙے نال لمبی چوڑی بحث نہ کرو، جیویں جیویں ٹٻے قریب ویندے آندن، میݙا ہاں ویندا لہندے، متاں تاجر کلھا نہ ہووے، ہوں آلی بھیݨیں ہوون۔ متاں تاجر دیاں بھیݨیں ہوون، اوندیاں بھیݨیں خیمے ٻلہاواں۔ یار کوئی ہووے ہا، جیڑھا ݙسے ہا، تاجر میں نوکر ہاں، کہ بھیݨ شام ٹر ڳئی ہے، خیمے شام غریباں ویلے جلا ݙتے ڳئے۔ واہ واہ، مولا سلامت رکھے۔ واہ واہ، میں نوکر ہاں، مولا سلامت، آواز آندی، میں نوکر ہاں۔ کوئی ہووے ہا، میں نوکر ہاں، متاں تاجر کلھا نہ ہووے، متاں تاجر کلھا نہ ہووے، اوندیاں بھیݨیں نال ہوون۔ تساں کھڑ ونڄو۔ مرد کھڑ ڳن، ٻانہیاں کوں گھن تے ٹریے۔ تے ٻانہیاں کوں ویندی آہدی ہے، دعا منگو، اللہ غریباں دی ٻہوں سݨدے۔ ایہو تاجر میکوں عطر کستوری ݙیوے۔ وت ݙوجھا ٹٻہ لتھیے تے ٻانہیاں کوں آہدی ہے، اے وی ہو سڳدا ہے تاجر نہ ہووے تے کوئی بادشاہ ہووے۔ اگر بادشاہ ہویا تاں مروارید دے پردے ہوسن، زبرجد دی کرسی ہوسے، فارس دی قالین ہوسے، نوکر انواع و اقسام دے مشروبات چائی کھڑے ہوسن، غلام پنکھڑے نال ہوا کھڑے ݙیندے ہوسن، کوئی دروازے تے دربان علم چا تے پہرا کھڑا ݙیندا ہوسے۔ بادشاہ ہویا تاں اے منظر ہوسے، واہ واہ، تاجر ہویا عطر تے کستوری ہوسے، دعا منگو تاجر ہووے، عطر کستوری ݙے ݙیوے، بادشاہ ہووے ملاقات the time تاں ݙیوے۔ ݙوجھے ٹٻے توں لتھی ہے، صاحب خزینہ لکھے، جݙاں تریجھے ٹٻے توں لتھی ہے، قیامت دا منظر ہا۔ راوی آہدے نہ بادشاہ، نہ مروارید دے پردے ہن، نہ زبرجد دی کرسی ہئی، نہ تاجر ہئی۔ راوی آہدے عورت اتھائیں ونڄ کھڑی ہے جتھ علی اکبر دی لاش پئی ہئی۔ جݙاں اکبر دے جنازے تے پہنچی ہے، برقع بھل ڳیس، چادر مٹی تے سٹ تے آہدی ہے، إن الرزية كل رزية ما حال بينهم۔ بھڄ آؤ، لٹ پئے ڳئی ہے، تیر وی ݙیکھو، بھیݨیں دا ویر وی ݙیکھو۔ دعا منگو شالا ایندے مرݨ توں پہلے ایندی ماء مر ڳئی ہووے۔ سائیں تہاݙا پرسہ منظور کرے۔ 1400 سال دے بعد ایویں ٻیٹھے روندے وے جیویں کربلا دے جنگل اچ ہݨ لٹ پئی کھڑی ہووے۔ سلامت رہو بھائی۔ مولا اے نذرانہ آنسواں دا، میں نوکر ہاں بھائی۔ بسم اللہ، حوصلے نال۔ بسم اللہ۔ آواز آندی ہے، بسم اللہ۔ اچھا۔ اتھائیں آ کھڑی ہے جتھ علی اکبر دا جنازہ پیا ہا۔ ایݙی دھاڑ کیتی ہے، پورے دا پورا قافلہ جلدی دے نال آئے۔ انہیں ہوا اچ تلوار گھمائی ہے نا، سورج دی چمک تلواریں تے لڳی ہے، ہک لسک اٹھی ہے۔ عورت نے ݙیکھ کے آکھے، چاچا، تلواراں سٹی آؤ، اے پہلے جنگ دا اڄڑیا پئے۔ اتھاں اسلحہ چا تے نہ آؤ، اے پہلے جنگ دا اڄڑیا پئے۔ اڄ بھائی میں بسم اللہ، کچھی دی دھرتی ہے، کچھی دی دھرتی ہے، ذاکری دی یونیورسٹی ہے۔ میں لفظ آکھݨا چاہندا، کوئی ہک علی اکبر ہا؟ کوئی ہک علی اکبر ہا؟ ایسا لفظ آکھاں مرشد دے سامݨے کہ حق ادا تھی ونڄے 72 جنازے دا۔ بابے ہݨے پڑھدے ہن، ہک اکبر نہ ہا، بتول دا پورا باغ اڄڑیا پیا۔ کیا بات، کیہو جیہا سوہݨا لفظ ہے، 72، میں نوکر ہاں، 72 قضیے دا ذکر ہو ڳئے کہ سائݨ دا پورا باغ اڄڑیا پیا ہا۔ عورت کہیں ویلے کہیں میت تے ونڄ کھڑدی ہے، کسے ویلے کہیں جنازے تے ونڄ کھڑدی ہے، رو رو تے آہدی ہے، کون ماریا ڳئے؟ ݙینہہ دا ماریا ڳئے، رات دا ماریا ڳئے، ایندے سکے کائنی، اینکوں بچایا کہیں نی، جو ماریا ڳئے تاں اینکوں دفن کیوں نی کریندے؟ ایندا بدلہ کہیں نی گھدا؟ کتھوں آیا ہوسے؟ مارݨ والے کون ہوسن؟ خیمے جو جلے پن، بھیݨیں تاں نال نہ ہوسن۔ عورت آپ کوں آپ ودی آہدی ہے، سائیں، واہ واہ۔ عورت آپ کوں آپ ودی آہدی ہے۔ وت عورت اپݨے ٻانھے کوں آہدی ہے اور ہم سفر مرداں کوں آہدی ہے، چاچا، میں کربلا اچ یا مر ویساں یا میں معلومات گھنساں کون ہا، کیوں آئے، کݙاں آئے، کہیں ماریے۔ خیمے جلے پن، بھیݨیں تاں نال نہ ہن، کوئی دا بچہ ہی ہے یا نہیں بچہ، اے میں پچھساں۔ انہیں آکھیا، بی بی، ایں جنگل اچ کون ݙسیسی؟ کربلا دے زوار ٻیٹھے وے۔ آواز آندی ہے، 3 میل ایں پاسے اٹھ گھوڑے بھڄاؤ، اٹھ گھوڑے۔ بنی اسد دی وستی آسے ہے، انہاں کوں سݙو، انہاں کوں پچھدے ہیں، اے کون مارا ڳئے؟ اسدی لوگاں توں پچھدے ہیں، کون مارا ڳئے؟ انہیں آکھیا، بی بی، متاں اسدی وی نہ ڄاݨدے ہوون۔ وت میݙا لفظ سݨو۔ نوکراں آکھیا، بی بی، متاں بنی اسد دے عمائدین تے قبائل وچوں کوئی نہ ڄاݨدا ہووے۔ ول عورت آہدی ہے، نہیں چاچا، نہیں۔ او ڄاݨدن، اسدی ڄاݨدن۔ انہاں آکھیا، بی بی، کیویں؟ ایں آکھیا، ہک ڳالھ ہے جیڑھی میں سݨی اتھائیں ہے، انہاں دی وستی ہے، جݙاں گزردے پئے ہاسے، سمجھ میکوں اتھ آئی ہے، ہݨ سمجھی آں۔ اتھ سݨی ہے۔ انہیں آکھیا، اتھ کیا سݨی؟ ایں آکھیا، عجیب جیہی ڳالھ ہے، جیڑھے ویلے مین چوک بنی اسد دے وچوں گزردے پئے ہاسے نا، تساں گھوڑاں تے سوار ہاوے، ہک ݙوجھے نال ٻولیندے ویندے ہاوے۔ جݙاں چوک دے وچوں گزریاں، رووݨ دی آواز آئی ہے۔ رووݨ دی جو آواز آئی ہے، میں ٻانھی کوں آکھے، پردہ ہٹا ہاں۔ اوں جو پردہ ہٹائے نا، تاں میں مڑ تے ݙٹھے، مٹی دے اتے ݙو نکے ٻال ٻیٹھے ہن۔ ہک 9 سالے دا ہا، ٻیا 11 دا۔ رو رو تے ٻیٹھے آہدے ہن، پتر کوں ٻاہر نہ چا ونڄے ہا تاں پینگھے دے وچ تیر کوئی کائنا ماریسا۔ میکوں معلوم تھیندے کوئی او ٻال ہی ماریا ڳئے، جیکوں ماء پینگھے سمیندی ہئی، بھیݨ ݙوریاں ہلیندی ہئی۔ بسم اللہ، سلامت رہو۔ کوئی ونڄو ہا، بسم اللہ، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ کوئی ونڄے، کوئی ونڄے، اتھوں کوئی بندے سݙو، میں پچھاں کون ہے؟ میں نوکر ہاں۔ کون ہے؟ کݙاں ہے؟ کیوں ماریا ڳئے؟ ایندے نوکر ڳئے۔ اختصار نال جیویں مصائب جلسے دی مجلس پڑھی دی، اونویں پڑھݨ چاہندا کہ ایندے نوکر ڳئن، ترائے بندے بنی اسد دی وستی وچوں گھن تے کربلا پہنچن۔ کربلا پہنچن۔ جیڑھے ویلے ایندے سامݨے آنا ہئی، عورت پچھے 12 محرم کوں، جنازے ݙو اشارہ کر تے، چاچا، انہاں غریباں کوں ڄاݨدے وے؟ انہیں آکھے، بی بی ڄاݨدے ہیں۔ عورت آہدی، اگر ڄاݨدے وے تاں اے ظلم بھریا قصہ آوݨ والے نسلاں دی امانت ہے۔ میݙے نال کاتب ودن، میں پچھدی ہاں، تساں ݙسو، او لکھن۔ کتاب جو بند تھی ویسے قصہ، کوئی پڑھسے، کوئی ذکر کرویسے، کوئی سݨسے، قیامت تئیں تہاکوں ساکوں ثواب تھیسے۔ چاچا ڄاݨدے وے؟ تاں میں کاتب سݙاں؟ آکھے بی بی سݙ۔ کاتب سݙیوں، کھٻوں ٹرین، ایں سوال کیتن، انہیں جواب ݙتن، تحریر تھیندے ڳئے۔ ݙساں چا، پہلے جنازے تے آ کھڑی ہے۔ آہدی ہے، چاچا ݙسو، اینکوں کہیں مارے؟ او آہدے، بی بی لکھو، واعظ بن نعیم۔ ݙوجھے میت تے ونڄ کھڑی ہے، چاچا اینکوں کہیں مارے؟ اسحاق بن جویریہ۔ اینکوں کہیں مارے؟ شیث بن ربیع۔ ہک جنازے ݙو اشارہ کریندی ہئی نا، ہک قاتل دا ناں آندا ہا۔ اینکوں کہیں مارے؟ شیث بن ربیع۔ اینکوں کہیں مارے؟ محمد بن اشعث بن قیس الکندی۔ اینکوں کہیں مارے؟ ابو قتادہ الباہلی۔ اینکوں کہیں مارے؟ ابن ذی الجوشن۔ غازی دے علم دی قسم ہے، بابے ہوری رو تے جملہ پڑھدے ہن، ناویں جھکی جھا دے اتے، بتول دے پتر دا دیرہ ہا، جیندے سینے چ 4000 تیر ہا۔ عورت رو تے آہدی، چاچا اینکوں کہیں مارے؟ آواز آندی، بی بی اینکوں ہر کہیں مارے۔ آواز آندی، نہ کوئی ہک قاتل نہیں، اتھ 9 لکھ بے غیرت آیا ہویا ہئی۔ کوئی پتھر مریندا ہا، کوئی تیر مریندا ہا، کہیں کہیں ویلے آہدا، وے میکوں نہ مارو، میݙیاں بھیݨیں کھڑیاں ݙیہدین۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ تھوڑا جیہا مائیک دا آواز ودھاؤ، تھوڑا آسان کرو، کیونکہ گریہ بلند ہوندے، وت آواز ساتھ نہیں ݙیندی۔ میں ول جملہ عرض کراں چا، اینکوں ہر کہیں مارے، اینکوں ہر کہیں مارے۔ تھوڑا گھٹ کرو، اینکوں ہر کہیں مارے۔ آواز آندی ہے، بی بی سمجھ ڳئے ہیں۔ توں دلچسپی رکھیندی ہو؟ آکھے میں اس توں زیادہ سمجھ ڳئی ہاں، تساں ڄاݨدے وے۔ عورت چپ تھی ڳئی ہے۔ ولا 10واں میت نے پچھا۔ انہیں آکھے، بی بی اتھاں 72 ماریا ڳئے، نو پچھے نہیں، بقیہ نہ پچھسیں؟ او آہدی پچھساں، لیکن حالی نہیں۔ متاں پچھدیں پچھدیں غم توں نڈھال ہوواں تے میں مر ونڄاں۔ اگر میں مر ڳئی تاں ہک راز ہے، او میں قبر اچ گھن ڳئی تے میݙا جگر قیامت تے زخمی رہسے۔ پہلے او راز ݙسو، وت میں ٻئی ڳالھ پچھساں۔ انہیں آکھیا، بی بی کیڑھا راز ہے؟ آواز آندی ہے، چاچا تہاݙے آوݨ توں 3 گھنٹے میں پہلے آئی ہاں۔ اے میں ہک ہک جنازہ نو نو مرتبہ ݙٹھے۔ میں نوکراں کوں آہدی ہم، انہاں دے بٹن پیراہن کھولو۔ میں آہدی ہم، لاشاں تبدیل کرو، میکوں ݙسو ایکوں کتنے زخم ہن۔ ہک ہک جنازے دے میکوں نوکریں زخم ݙسن، بی بی ایکوں نو تلواراں ہن، ایکوں 21 تیر ہن، ایکوں 11 نیزے لڳے ہوئے ہن۔ اے سارے زخمی ہن تے مارے ڳئے ہن۔ راز میکوں ہک دی سمجھ نہیں آئی۔ سڑیے ہوئے خیمے دے کھٻے پاسوں ݙیکھ آئی ہاں، نکے نکے 32 ٻال موئے پئے۔ ٻال مر تے ڳئے لیکن زخمی کوئی نہیں۔ کہیں مارے؟ آواز آندی ہے، جیکوں ماریا کہیں نہیں، جے تئیں غازی جیندا ہا۔ غازی دی بھتریجی معصومہ ہئی، 84 ٻچہ پچھوں دوڑدا رہ ڳئے۔ یا آواز آئی ہے، قد قتل العباس۔ لوگو، غازی مر ڳئے، میں نہ کراں۔ آواز آندی ہے، واہ واہ، واہ۔ مولا صاحب۔ مجلس مکمل ہے بھائی، فرصت میں نوکر ہاں۔ سلامت رہو، وسدے رہو۔ آواز آندی ہے، انہاں کوں مارے، میں نوکر ہاں، انہاں کوں ماریا کہیں نہیں۔ غازی دی موت دی اطلاع سݨ کے علی راجن دی کچھی ہے۔ میݙی خوش بختی ہے کہ بزرگ مولا حسین دے ذاکر ساݙے بابے دی جا، استاد دی جا تشریف فرما ہن۔ انہاں دی موجودگی وچ میں ہک لفظ آہداں۔ عورت آکھے، اے جو ماریا ڳئے، ایندا کوئی ٻچہ ہے؟ انہیں آکھے، بی بی، ایندا کوئی نہیں ٻچہ۔ اے جو خیمے جلے پن؟ آکھے، جیا بی بی، بھیݨیں نال ہن۔ عورت آہدی ہے، بھیݨیں نال ہن، ایندا ہر کوئی ماریا ڳئے؟ جیا بی بی، ایندے پتر مارے نے، بھرا مارے نے، بھتریجے مارے نے، بھݨیجے مارے نے، ایندے مہمان ہی مارے نے۔ عورت آہدی ہے، ایندا کوئی نہیں رہ ڳیا، بھیݨیں نال ہن؟ ہا بی بی۔ اگر بھیݨیں نال ہن، ایندا وطن قریب ہے یا دور ہے؟ او آکھے، بی بی، اے دور دا مسافر ہے۔ عورت آہدی، اگر دور دا مسافر ہے تے بھیݨیں ایندے نال ہن تے ٻچہ ایندا کوئی نہیں، میکوں ہک سوال دا جواب ݙیو، ایندی بھیݨ کوں گھر کون گھن ڳئے؟ آواز آئی ہے، جیڑھا ماریا ڳئے ایندی بھیݨ کوں؟ انہیں آکھے، بی بی، ایندی بھیݨ وطناں تے کوئی نہیں ڳئی۔ آواز آندی ہے، وطناں تے کیوں نہیں ڳئی؟ آواز آندی ہے، ایندیاں بھیݨیں ترائے ہن تے شام ٹر ڳئے۔ آواز آندی ہے، شام رشتے دار ہن؟ آواز آندی ہے، نہیں، جیڑھے 10 کوں مریندے رہ ڳئے، 11 آلے ݙینہہ زیور پوا کے، 36 شہر، 72 بازار، 144 ڳلی۔ میݙی سئیݨ توں پردے دے اندر ٻیٹھی ہے، ذرا پرسہ ݙیکھ، ہر پاسے لٹ پئے ڳئی ہے۔ واہ واہ، مولا سلامت۔ واہ واہ۔ اے حق بݨدا ہا، میں نوکر ہاں سئیں۔ جواب۔ مہربانی، سلامت ہوویں۔ میں نوکر ہاں چاچا، میں نوکر ہاں، میں نوکر ہاں سائیں، میں نوکر۔ اچھا، میں ول آکھ ݙیندا۔ بسم اللہ۔ میرے شیعہ سنی بھائیو، آواز آندی ہے، ایندا بھیݨیں گھر نہیں ڳیا۔ کݙاں آیا ہا؟ کݙاں آیا ہا؟ 2 محرم کوں۔ کݙاں آیا ہا؟ 2 محرم کوں۔ اچھا، ایں کم کیا کیتے؟ زمین مل گھدی اس، زمین مل گھدی اس۔ عورت سمجھے شاید ایکڑ، 2 ایکڑ، 5، 6، 10، 20 ایکڑ گھدے ہوسن اس۔ عورت آہدی ہے، چاچا، ایں مسافر دا اتھاں رقبہ کتنا پئے؟ انہاں اشارہ کر تے آکھے، بی بی، او دریا ݙیہدی پئی ہے، اے دریا ایندے رقبے دے وچ وہندا پئے۔ کوئی ہے جیڑھا ڳالھ سمجھے، جیندے رقبے چ دریا وہندے پئے ہن۔ واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے، تہاݙی سمجھ دی کیا بات ہے۔ اچھا، میں ہݨ اے جملہ میں نوکر ہاں سائیں، اے جملہ میں ولا دہریساں جو ہر بندے نہیں سمجھا، لیکن جیڑھے سمجھی ٻیٹھے انہاں دے دل جگر وچوں ہنج آ ڳئی ہے۔ آواز آندی ہے، اے جیڑھا دریا ݙیہدی پئی ہے، ایندے رقبے دے وچ وہندا پئے۔ عورت آہدی ہے، 2 محرم کوں اے رقبہ مل گھدس، وسیع و عریض، بی بی، 9 میل مربع۔ عورت آہدی ہے، او بندے میکوں ملا سڳدے وے جنہاں ایہا زمین ویچی ہے؟ انہیں آکھیا، بی بی، اے 2 محرم کوں آیا ہا، اے رقبہ ساݙا ہا، اساں ویچے۔ عورت آہدی ہے، اے پیسے جو ایں ݙتن، تساں رقبہ ایندے ناں کیتا ہئی؟ ہاں بی بی، اساں ناں کیتے رقبہ۔ عورت آہدی ہے، میں ایندا وطن پچھݨ چاہندی ہاں، او جیڑھے کاغذات بیع نامے دے ہن، ایں وطن، موضع، ولدیت، قوم، ناں لکھایا ہا؟ ہاں بی بی، پتر، ایں سب کجھ لکھائے۔ عورت آہدی ہے، میں ایہو تاں پچھݨ چاہندی ہاں، کون ہے، کݙاں ہے، تے ایندی، ہاں، کتھوں آئے، ایندی قوم کیا ہے؟ چاچا ݙسو ہاں، ایں گھر کیا لکھایا ہئی؟ او کہ بی بی، ایندا وطن مدینہ ہے۔ ایندا وطن مدینہ ہے۔ آواز آندی ہے، مدینہ اوہو جیندے وچ تہاݙا نبی رہندا ہئی؟ واہ واہ، ہوں مدینے، واہ واہ۔ آواز آندی ہے، کہیں ویلے تہاݙے نبی دی ضریح تے ویندا ہوسے، کہیں ویلے زیارت کریندا ہوسے، ہو سڳدے کہیں ویلے ݙیوا ہی ٻالیندا ہووے۔ تہاݙے نبی دے علاقے دا ہے؟ ہاں بی بی، ساݙے نبی دے علاقے دا ہے۔ 2 محرم کوں آیا ہا، رقبہ ہیں مل گھدے، گھر مدینے، قوم، آواز آندی ہے، بی بی، قوم سید، سید تے مدینہ۔ آواز آندی ہے، میکوں اے ݙسو، ایں مسافر دا ناں کیا ہے؟ آواز آندی ہے، حسین۔ اے عیسائی عورت ہے، نصرانی، حسین، مدینہ تے سید۔ ایویں تلیاں ٹیک تے اٹھی ہے، کمر تے ہتھ رکھ تے آہدی ہے، چاچا، میکوں کوئی گھول پئے ڳئے۔ گھر مدینے، سید تے حسین ہے، تے میکوں جلدی ݙس، ایندے پیو دا ناں کیا لکھوایا ڳئے؟ آواز آندی ہے، بی بی، علی بن ابی طالب۔ رو تے آہدی ہے، میݙا اللہ شالا او نہ ہووے جیکوں محمد مباہلے تے چا تے آیا۔ او علی دے ݙو ٻچڑے ہن، ہک ٹردا آیا ہا، ٻئے کوں ہاں نال لئی ودا ہا۔ غریب دی کتی گردن اچوں آہدی ہے، بی بی، نانا جیکوں ہاں نال لئی آیا، او غریب میں آں، او اللہ راضی میں آں۔ او اچی جھا ݙیہدی پئی ہے، اتھ میݙی بھیݨ کھڑی رہی ہے۔ واہ واہ۔ بسم اللہ۔ اتھ میݙیاں بھیݨ، میں نوکر ہاں سائیں۔ اتھ میݙیاں بھیݨیں رہدیاں رہ ڳئن۔ حسین لجپال دی کٹی ہوئی گردن اچوں آواز آئی ہے۔ عورت چپ کر تے کھڑ ڳئی ہے۔ انہاں وت پچھے، ہیں بی بی، اے جو میت پچھے نہیں، بقیہ ہی کافی ہن، باقی نہ پچھسیں؟ عورت آہدی ہے، چاچا، کھڑ رہو تاں تہاݙی مرضی، لڳے ونڄو تہاݙی مرضی۔ انہیں آکھیا، بی بی، منت کر تے نوکر بھیڄ تے سݙوایا ہئی، داستان ہی پوری نہیں وی پچھی، آہدی گھر لڳے ونڄو، کیوں؟ عورت آہدی ہے، چاچا، میݙی متھاجی مک ڳئی ہے، جیڑھے ویلے او خود ٻولیندے۔ بسم اللہ، آواز، بسم اللہ، کیا بات ہے۔ بسم اللہ، وسدے رہو۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں سائیں۔ آواز آندی ہے، میݙی محتاجی مک ڳئی ہے، جیڑھے ویلے خود ٻولیندے، بقیہ میں اوں توں پچھساں۔ پراݨی نحل المصائب دی اے روایت ہے کہ عورت حسین دے مخاطب تھئی ہے، آہدی ہے، سیداں دا چن، مرساں جیساں میں تیݙی کربلا اچ، لیکن ہک ڳل دی سمجھ نہیں پئی آندی، توں ݙیندا ڳئیں، او گھندا ڳئے؟ توں ݙیندا، واہ واہ، چلو ایں آکھاں چا، او منگدا ڳئے، توں ݙیندا ڳئیں؟ او منگدا ڳئے، توں ݙیندا ڳئیں؟ وت رو تے آہدی ہے، بتول دا پترا، ایݙے وݙے وپار کیتے نی، اے 18 سالیں دا ہی ݙیوݨا ہاوی۔ پراݨی نحل المصائب دی روایت ہے، حسین دی کٹی گردن اچوں آواز بلند نہیں تھئی، ٻئے میت تے ونڄ کھڑی ہے۔ ہیں مولا، اے 18 سالیں دے بعد، اے 13 سالیں دے ݙیوݨا ہاوی؟ حسین چپ ہے۔ ایویں ݙسدی آئی ہے، 32 سالیں دے ݙیوݨا ہاوی؟ صاحب تاریخ لکھے کہ ہک ٹٻے دے نال 7 سال دا ٻچہ ہے، نام اوندا عبداللہ ہے، ہتھ اوندا متھے تے ہے، ایں پاسوں تیر لڳا ہویا ہے، سر کراس کیتی پئے، ٻچے دا ہتھ پیوست تھیا ہویا متھے تے، نام عبداللہ ہے۔ عبداللہ دے لاشے نال ٻہہ تے آہدی ہے، بتول دا پترا، اے تاں کوئی وکھرا ظلم پئی ݙیہدی آں۔ اے 7 سال دے ٻال ہی مرائے نی۔ پراݨی ݙیکھ لو مصائب وچ راوی آہدے، اوں ویلے حسین دی گردن وچوں آواز آندی ہے، ظلم ݙیکھݨا ای 7 سال دا نہ ݙیکھ، آ ݙیکھ میݙی بغل وچ قرآن دا پارہ ستا پئے۔ جیڑھا سمجھ ڳئے اوندی کوک تلے نہ رہسے۔ آواز آندی، آ ݙیکھ میݙی بغل وچ قرآن دا پارہ ستا پئے۔ عورت آہدی ہے، میں ڳئی ہاں، قیامت دا منظر ہا، 6 مہینے دا ٻال ہا۔ سلامت رہو، سلامت رہو۔ میں نوکر ہاں بھائی، میں نوکر ہاں۔ بسم اللہ، میݙے حصے دی خیرات اور میݙے جملے۔ میں بسم اللہ، آخری لمحات داخل ہو ڳئے۔ عورت آہدی ہے، میں ݙٹھے، 6 مہینے دا ٻال ہے، پیو دے نال ستا پئے، نکا ہتھ جتنے تئیں پہنچدے، پیو دے سینے تے رکھی پئے۔ عورت دوڑدی ہوئی آئی ہے۔ عورت دے سامݨے کوئی ٻچہ آ ونڄے نا، چاہے واقف ہووے نہ واقف ہووے، عورت ٻال کوں چا گھندی ہے، پیار کریندی ہے۔ ہی فطرت تقاضے دے تحت عورت ہتھ ودھائن جو میں ٻال کوں چاواں۔ جیڑھا میݙے مولا کوں باب الحوائج سمجھدے، پراݨی نہر المصائب دا جملہ اوندی خاطر آندا پئے۔ تاریخ آہدی ہے، ایں چاوݨ دا ارادہ کیتے، علی اصغر دی انگل اٹھی ہے، بی بی، میکوں ہتھ نہ لا، توں کافر ہئیں، میں رسول دا پتر ہاں۔ کیا بات ہے بھائی، میݙی سئیں توں آئی ٻیٹھی ہوسیں، میݙی سئیں تیݙے 6 مہینے دے صغیر دا ناں آئے۔ کوئی بے اولاد ٻیٹھے، میں اولاد کھڑا پیندا۔ مولا تہاکوں سلامت رکھے، مولا تہاکوں، میں نوکر ہاں سئیں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ آواز آندی، میں نوکر ہاں سئیں۔ آواز، بس، اچھا میں ولا دا چاچا۔ آواز آندی ہے، میکوں ہتھ نہ لا، توں کافر ہیں، میں رسول دا پتر ہاں۔ اے عورت ݙیکھ کے آہدے، ٻچڑا، اے ہو سڳدے جو تقدیر گھن نہیں آئی ہے، میں تیکوں نہ چاواں؟ میں تیکوں چاوݨا تاں ضروری ہے۔ میں چیندی ہاں، کوئی شرط ہیوی تاں منا۔ میں چیندی ہاں۔ آواز آندی، اگر میکوں چیندی، میݙی ہک شرط من۔ کیڑھی؟ میݙے نانے دا کلمہ پڑھ۔ میݙے نانے دا کلمہ پڑھ۔ باب الحوائج ایں وجہ توں آکھا ڳئے نا، پورا قافلہ مسلمان تھئے، مبلغ کون ہے؟ میݙی سئیں دا 6 مہینے دا چن، جیویں علی اصغر کلمہ پڑھائے، ایویں سردار زادی کلمہ پڑھدی ڳئی ہے۔ جیویں سردار زادی کلمہ پڑھین، ایویں زن و مرد پورا قافلہ مسلمان تھی ڳئے۔ سر چا تے میں آخری جملے مصائب دے آکھاں، کلمہ پڑھ تے آہدی، ٻچڑا ہݨ چا گھناں، ایویں ہتھ ودھائے یا اصغر بابے کوں چھوڑ تے عورت رو ودھائے۔ آواز آندی ہے، جلدی چا، میں سکدا وداں، میکوں 11ویں دے بعد چایا کہیں نی۔ مدینے میݙی بیمار بھیݨ ہئی، میݙی ݙاݙی دی شکل ݙیندی ہئی۔ ابا اوکوں گھر ٹکائی ہے، مدینے او چیندی ہئی۔ راہ اچ میݙی معصومہ بھیݨ ہئی، میݙی بھیݨ تے واہ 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 گوشوارے لٹے ڳئے۔ میݙے ابو، حوصلہ بھائی، واہ واہ۔ آخری سوغات غم، نیاز حسین۔ ادھے گھنٹے دی مجلس میں مکمل کر چھوڑی ہے، 2 منٹ رہندے پئن۔ میں مرشد کوں ٹائم ݙیواں، ادھے گھنٹے دی مجلس تقریباً مکمل ہو ڳئی، 28 منٹ۔ اجازت ݙیو، میں آخری جملہ عرض کراں۔ اے چا کھڑی ہے شہزادے کوں، اے چا کھڑی ہے ایویں ہتھاں تے۔ ہݨ کون ہے؟ ہݨ نو مسلم ہے، ہݨ یعنی مسلمان خاتون ہے، ہݨ کافرہ نہیں۔ اصغر کوں ہتھاں تے چائی کھڑی ہے۔ حسین مولا تے ترائے سوال کیتے نے۔ حسین مولا تے ترائے سوال کیتے نے۔ کربلا دی زمین یا اوں ویلے کمبی ہے جݙاں غازی مولا دے بازو جدا تھئن، یا کربلا دی زمین اوں ویلے کمبی ہے جݙاں ایں عورت تیݙے پیر حسین تے تریجھا سوال کیتے؟ سݨسیں، پہلا سوال کیا ہے؟ اصغر کوں ہاں لا تے آہدی ہے، مخدومہ دا چن، مرساں جیساں تیݙی کربلا اچ۔ ہک سوال دا جواب ݙے، جیڑھا ٻال چائی کھڑی آں، تیݙا رشتے اچ کیا لڳدے؟ تیݙا رشتے اچ، اے پہلا سوال ہو ڳئے، اے پہلا سوال بھائی ہو ڳئے، اے پہلا سوال ہو ڳئے۔ تیݙا رشتے اچ کیا لڳدے؟ آواز آندی ہے، میں غریب دا پتر ہے۔ ہݨ ݙوجھا سوال، عورت آہدی ہے، ٻانھی مر ونڄی، اگر تیݙا پتر ہے تاں ݙوجھا سوال میݙا اے ہے، پہلے اے ماریا ڳئے یا توں ماریا ڳئے؟ یعنی اے پہلے ماریا یا توں؟ آواز آندی ہے، میݙے ہتھیں تے تڑپدا رہ ڳئے۔ اے پہلے ماریا ڳئے، میں پچھے ماریا ڳیاں۔ اے جملے گے تے کربلا دی زمین کمبی ہے۔ اصغر دی کٹی گردن تے بوسہ ݙے تے اشارے دا، ایویں ہتھ دا اشارہ کر تے آہدی ہے، سیدہ دا چن آں، مرساں جیساں کربلا اچ، تیݙے نال ہجھ دا جھیڑا لیندی آں۔ اکبر دی قبر نہ ہاوی بݨائی، قبر وݙی بݨی ہا۔ قاسم دی قبر نہ ہاوی بݨائی، قبر وݙی بݨی ہا۔ اے چھوٹا جیہا ٻال جو ماریا ڳئے، ریت ہٹا تے اصغر کوں دفن کیوں نہ وی کیتا؟ راوی آہدے، حسین توں پہلے اصغر تڑپ ڳئے۔ رو تے آہدے، بی بی، میݙے موئے ہوئے پیو کوں توں نہ مار۔ توں ہک قبر آہدی، ابے ترائے قبراں بݨائن۔ بے غیرت نیزے مریندے رہ ڳئے۔ میݙی بھیݨ نال دوڑدی رہی ہے۔ میݙا سجاد رو تے آہدا، لوگو، میݙے باقر کوں نیزے مارو۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ جناب دے سامݨے پڑھݨ والے مولانا شرافت عباس راکٹ، انہاں دے بعد ذاکرین مداح آل محمد، سید ذاکرین فخر صدا بابا قبلہ سید الیاس رضا شاہ آف ڈی جی خان، ذکر محمد، ذکر آل محمد، ذکر حسین، خطاب فرمیسن، بلند تر صلوات۔ آؤ بابا، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بس بیٹھو۔ ٹھیک ہے سر۔ نعرہ لا رہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا الہ الا ہو بقدرتک، لا الہ الا ہو بحقک قربتک، لا الہ الا ہو فرج برحمتک۔ لا الہ الا ہو بقدرتک، لا الہ الا ہو بحق قربتک، لا الہ الا ہو فرج برحمتک۔ بسم اللہ الرحمن